سلام فتوات تخاتلتنا عالمنا بزحات مستيرهم زي تنصري أجرم تفصاميتات يقاطموا يام وزوم فصاميتات لعل عقمنا بمخانهم بزتفالالي وجنات نن بينهم تنتانيتات وهابهم يوم نلوم مبار كل التفصاميتات نحيزنا قريبنا زلنا مو كتكاتاتولنا بخبر نعدم هاندبت إلكتريكاو نبرتاز تقاصل قشت كانيتو دي كارونيا أبدسيت سيتشيليا تركب نشتعديام إذا نبرتاب محارسنا ورعدي زفلتا يكون زقدس اللابس أحي أي نبرن أبقلتش عن 4 بزقات أماتور إيقنا كساب حجي مسحب بساحة تكون أخي دوايم أول حتى حساس كلتش عن 4 إذا عدي بأبالات مدفع تحوي كإلاتات إلكتريك غازت إنياتا استفالالي معكنات ميديا تمارا مرتن مرحة هيمانوتنا على غليغايا كله نتأجر متور إيوباب من قدوخ فتحي سعر وتم 30 شعتن نبرت زعدقنا غزاوتم بمقداف أو سنة سنتعدي أبدر كبوت يدم تعقيبهم نيرم إتأجر متوريو أبندا فزانيوس تبهال نباري فليمو نسو زينا ندا تخاتاتلن كله إتازري لاز نبر تلفزيون حد بتقاصل صنيحهم اتماب جزء زنبرو بإلكتريك استسرحنا وتقاصل جميرهم إتزجرم تنبرت ولا كابتا ساعات كاب سرح وصاي مبر يقاصل نيرو إذا تري إزي بندا فزاني جمير مبر صنيحنا ملا غزاوت تعدي دحيمو أبل صعبو 3 معلتات ولا كان يتعدي إلكتريك انت تفي إتتري جنا الناس فحفحي مسيوم موبايلات بعلم تفنجرهم كقاصلو بتي ببومباز فسس ماي نوعين حفان زلو خلوات أبتقى منش إلكتريك صنحو كمعرات كوف مبلن كالنزا مسل نبرت غزا سور حيل زدفهم زلو انكم وصلوا بعلم كابتوتا خرحقون كالوت نبرت تعدي غان زخونم تريتات خصته جميرم نبرت تا سلاماويت نبرت عدي اب غزوم محدار سلازسكفهم اب غدناتاتيم كدقسو جميرم إذا خي أقلام أب غزا زلو قومت تليفونات شركولون مستلعلو دما دمص نايت دوال زي سمعن معصم خاين بعلم كخفتون كعصون جميرم اتزغرم غنا تحوي اب لعل سبا زغونه غدات يورد زي منباريم ابلات مدفع تحوي نتي اب قدميم هاندبت زلعل زنبر بارع مدفع انبر انت يغاطيمن زبل حتى ملسو عقمي نبرمن كيلاتات إلكتريك من دقاقي من بمفتش أما سمرات إلكتريك تعدي زخونة ساقم كم زيرليم الرقاقيسم إذي ترئيو أبا مودة أتامازيا هاندبت بعلو دود رحر مبالو إيتهم فحفح إلهم زنور نور تعدي مسقاتهم تمليسهم يم زتفالا للسبات ناتم مردأتا يهبلو دمالو دك تعدي من البات دو حدا معالتي إذي ترئيو يدقام يخون بمبال أبتسئيتهم زلو عدم بمتاتن رخصات منافستن تورا مهلاوة زأمون أي تسانون كسر 13 نمنتاي سيطاناو تبهيلو علت 13 ناي نفس وكف ورحي كاب كالوت معلتات زفليا يبلان كنبل نخل إذا معلتي عرب مستوعل جن يلغل كنبلا زولو بزحت اللو إذا معلتي حد حماق أقاطامي سلس سعبا 13 عربي أبنوس وكف عمد انت وحده حنساوي دما 3 جزية تقاطميا كان معكلاي زمن زجمرن كساب حجي قدلو زي تفتحن تريسكا ديكافوبيا ويدما فرح قرص عربي أبزعلت زي نوزحات يقاطمهم يوم أبت انتاوي تروما قصر 13 مس سيطان يتأساسرو نبورو أوروباويان انتخونو نقدها زحان كل زنبور جامد 13 جزية يفتلوون يرم أما بالعصر شاعة تخفل الزمن لندناوي تكال دحنة بحري نتناب زعل سيق وعزام راقب دحنة تهيب أي نبران جدا يتحلاب بمنباران اتزاقرم حيل بحر أمريكا خصابلومي أبزعلات مراخبو أين كاساقسنيو نجرمن ناب كلتا فوليز نبرمان دق برلين عربي 13 حساش عن شاعة مسوسان حدن عمة مرتي تهانيسوم عرب 13 مقابيت كلتا شاعة أب عباي بريطانيا تهببت فيلم سو ذا رايد أبيات سينماتات تقربلو علت بمنبارو تعذبت ببزحين بتوتا مرئيت وحزوم انتغونا جين كلنتن أبانن وين واتاز نبرا أبيات سينما أب حد أوان تكنيكا وسأقامات أقاتمن إتي DVD درايفرات مسرح بمقبايوم أقدمهم كل مدلواتهم أصفهم زنبورو مولت تافيلم كاب دقفتينهم كال درايفراتكوا انتمسو نسون أبتوتا مسبصحي مسرح أبيهم اتزاقرم تعذبتي كابت السينما مسوصو اتي درايفرات كسرح جمرين اتي مريت نافكال جزي دحر مقيار دما بصبق تسلاسلو عربي 13 تقمتي 2006 عامه مرت بسنكتي اب سمين نيويورك زهرمه برد 3 سبات ميتوم
$130 ሚልዮን ዝግመት ድማ ዕንወት ኣስዒቦም ኣብ ተመሳሳሊ ዕለት 1972 ኣባላት ጋንታ ራግቢ ሃገር ኡሩጓይ ዝነበሩ ነፋሪት ብምሕምሻሻ 31 ሰባት ህይወቶም ሰኣኑ ማይክል ሾብራ ዝተባሃለ ውሪ ኣሜሪካዊ ስፖርተኛ ንዘረባ መቅረቡ ዕሽሽ ብምባል ዕለተ መርዑ ዓርቢ 13 ሰነ 2008 ጸንበሎ እንተኾነ ግን ኣብቲ ዕለት በዚ መጽኦም ዘይተባሃሉ ዕስለ ዕኮት ነቲ ጽምብል ምውራር ኣብ ልዕሊ ዕድማት ሃሰያ አውረዱ ሓዳር ዘንብ ፍቅሪ ነዊሕ ዝተጓዓዘ መጻምቲ ካብ 3 ሰሙን ኣሓለፈን ነቲ 250,000 ፓውንድ ዘፍሰሰ ጽምብል መርዓ ብፍትሕም ዛዚሞሞም ነዛ ዕለት ስገራ ይበልናካ እንዶ ንሾብራ በወለዱ ዝተዋሃብ መልሲ ነይሩ ቦብ ሪቮሪ ዝተባሃለ ብሪጣንያዊ ኣብዚ ዕለት ተኸታታሊ ስንግንጥራዊ ፍጻሜታት ስለ ዘጋጠሞ ነታ ዕለት ካብ ገዛ ከይወፀ ከሕልፋ ይወሲኑ ንሱ 43 መስከረም 1996 ካብ ስርሑ ተባሪሩ ናብ ቤቱ እናተመልሰ እንከሎ እታ ተወጢሕዋ ዝነበረ ሞተር ብሽክለታ ሓደጋ ስለ ዘጋጠማ ኣብ ቃላይ ጸደፈ ሙስ ወፀ ናብ ቤቱ እናኣተወ ልዳት ቤቱ ኣብ ርእሱ ስለ ዘጋጨዎ ብከቢድ ተሃስዩ ንዓመታቱን ዓርቢ 13 1997 ኣብ ሓደ መዓልቲ 4 ሓደጋታት መኪና ኣጋጠሞ ድሕሪዚ ኣብዛ ዓለት ካብ ገዛይ መንቀይ ክብልኒ እኳ እንተበለ 13 ለካቲት 1998 ኣብ ቤቱ እንከሎ ሃንደበት ወቕዕ ልቢ ዓሪፉ በዓልቲ ቤቱ ካብዚ ዝኸፊ የለን ብምባል ድሕሪ ወርሒያ ማለት ብ13 መጋቢት 1998 ስነ ስርዓት ኣሕመድ ድበ ከተካይደሉ ዝወጠነት ኣብቲ ዕለት ግን እንትርፎ ንሳን ደቃን ካልእ ኣይተሳተፈን ኣሜሪካዊ ጆን ጆርዳን ዓርቢ 13 ለካቲት 1998 እታ ዝውንና መኪና ኣብ ሓደ መዓልቲ 5 ግዜ ተሰርቀት እታ 4,000 ፓውንድ ዝተዓወተላ ሎተሪ እውን ኣብቲ ዕለት ምስ ጃኬቱ ተሓጺባ ዓርቢ 13 መስከረም 1996 ብፈተውቱ ንጉስ ራፕ ተባሂሉ ዝግለጽ ቱፓክ ሻኩር ዝሞተላ ዕለት እያ ኣብ ከተማ ፓሪስ ዘጋጠመ ግብረ ሽብራዊ መጥቃዕቲ እውን ዓርቢ 13 ሕዳር 2015 እዩ ኣጋጢሙ ህቦብላ ቻርሊ ዓርቢ 13 ነሐሴ 2004 ኣብ ደቡብ ፍሎሪዳ ኣዕኒው ዓርቢ 13 ጥቅምቲ 2006 ህቦብላ ቡፋሎ ኒውዮርክ ኣጥቂዑ ምስጢር ገረብ ሲኦል እንታይ እዩ እዛብ ስነ ፍልጠታውያን አንትራሃኒም ዝብል ስም ዝተዋህባ ገረብ ኣብ በርናንደዝ ዝተባሃለት ቁሸት ከተማ ኒው ጀርሲ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ያዘላ ናይ ማይት ዓመታት ከም ዘለዋ እኳ እንተ ተገመተ መን ከም ተኸላግን ኣይፍለጥን እዩ ብነበርቲ ዛ ቁሸት እታ ኣግራብ ዝፈርሃ ገረብ ሲኦል ዝብል ቅጽል ኣለዋ ምክንያቱ እዛ ገረብ ዋላ እኳ ኣብ ልሙዕ ቦታ እንተሃለወት ኣብ ጥቓ ዝኾነ ገረብ ኣይበቁልን እዩ መምሕዳር ታቆሸት ካብ ነዊሕ እዋን ጀሚሩ እኳ ኣብ ከባቢ ዛ ገረብ ፈልስታት ገረብ እንተተኸለ እቲ ፈልስታት ከይጸንሐ ይሓርር ብምንባሩ ይድክብ ተገዲዱ ዕንበባታት ናይ ዛ ገረብ ኣብ መጀመርታ ሰሓብን ቀይሕን ሕብሪ ዘለዎ እዩ ምስ ነቐጸ ግን ናብ ሸክና ርእሲ ሰብ ዝመስል ቅርጺ ዝቕየር እቶም ነበርቲ ለይቲ ካብ ዛ ገረብ ናይ ኣውያትን ሩድናን ድምጺ ከም ሰምዑን ናብ ዛ ገረብ ምስ ትቐርብ ሓንቲ ዝዓይኑ ጸሊምን ገዚፍን እንስሳ ናብኻ ብውያ ከም ዝመጽን ኣብ ጥቓኻ ምስ ቀረበ ድማ ሃንደበት ከም ዝስወርን እዮም ዝዛረቦም ኣብቲ ቦታ ደፊሮም ዝሓድር በጻሕቲ እውን ነዚ መስኪሮም እዮም ካልእ ኣገራም ግድል ናይ ዛ ገረብ ብዓሰርተታት ዝቑጸሩ ተስፋ ዝሰኣኑ ሰባት ኣብ ምሕናቆም እዮም እቶም ነዚ ተግባር ዝፍጽሙ ኩሎም ካብታ ከተማ ወጻኢ ዝመጹን ነታ ገረብ ቅድሚ ሕጂ ሪኦማ ዘይፈልጡን እዮም ኩሎም ድማ ኣብ ተመሳሳሊ ዕድመ ዝርከቡ እዮም ኣብ ኣርባዕታት እቲ ቦታ ቀጻሊ ውርጪ ምስ ዘነበ እዩ ዋላ እውን ኣብቲ ከቢድ ዓቐን ዝዘነቦ በረድ ልዕሊ ኣብራኽ ደቂ ሰብ ኣብ ዝበፅሓሉ እዋን ኣብ ትሕቲ ዛ ገረብን ኣብ ኣቁፅልታን ዝኾነ በረድ ኣይእከብን እዩ ኩሉ ክፋላታ ወትሩ ውዕዩ ብዛዕባ ዛ ገረብ ዝተረኸበ ታሪክ ከም ዝሕብሮ እቶም ካብ ዋናታቶም ዝሃድሙ ዝነበሩ ጸለምቲ ኣሜሪካውያን ማለት ገላዩ ምስ ተተሓዙ ኣብ ዛ ገረብ እዮም ዝሕነቑ ነይሮም ኣባላት ናይቲ ኩ ክላክስ ክላን ዝፍለጥ ኣሜሪካዊ ዓለታዊ ጉጅለ ኣብ መበል 1920 ክፍለ ዘመን ካብ ከባቢ ተቆሸት ብዓሰርተታት ዝግመቱ ጸለምቲ ብምጭዋይ ኣብዛ ገረብ ኣጋፊዖም ይሓንቁ ነይሮም እቶም ነበርቲ እዚ ሕማቕ ተግባራት እዩ ምንጭ ናይ ዝኹሉ ተርእዮታት እዛ ገረብ ይብሉ ነበርታ ኣብ ውሽጢ እዞም ዝሓለፉ ዓመታት ብዙሓት እዮም ነዛ ገረብ ክቆርጽዋ ፈቲኖም ጉንዳ ናይ ፋስን መጋዝን ካልእ ምልክታት ይረኣየላ እዩ እቲ ዘገርም ግን እቶም ነዛ ገረብ ክቆርጹ ፈቲኖም ዘይተዓወቱ ሰባት ድሕሪ ሓፂር ግዜ ብዘይተፈልጠ ምኽንያት ይሞቱ ምዃኖም እዩ እዛ ገረብ ንምምሕዳር ታቆሸት ቀንዲ ምንጭ ኣታዊ እያ
ብዙሓት በጻሕቲ ስለ ዝወጽሕዋ ወርሓዊ ካህናት ጠቕሸት ኣብ ምዃን ቅዳሴ የካይዱ ከም ውጽኢቱ ቁጽርቶም ኣብኣ ነፍሶም ዘሕለፉ ሰባት እናጐደለ ይመጽእ ኣሎ ይብሉ ነበርታ እቲ ግድል ግን ክሳብ ሕጂ ኣይተፈትሐን ፍትዋት ተኸታተልትና ንስኹም ከ ኣብዞም ፍጻሜታት ዘለኩም ትንተና ከመይ እዩ ሓሳብኩም ኣካፍሉና ሰላም